بسم الله الرحمن الرحیم. گدانی براویتی تمام یوروپ بینو کا سنگتا تی اسلام شاکرنا سلام مری انینا سنگتا گیا خنا موسوم یا انو یخبازی درو خوزارتی پیر مسونه استوبی مچ پیر مسونه و بینینا مطابق برستان بالایی سے یعنی کہ سورا کلات مستن کوئی ٹاؤنگی ہم پھر باز مسونه و برف باری نم پانی گٹیو تو یخنا وجهان سورینگ مفک چیرینگ مفک ظاہر سی بندہ غندہ خس مجبور کہ بندہ برا پشتے میں کپ لیکن اینو یوراٹی اسٹا جمانہ دیا جمانی وزن بد بس سٹو راٹی تو بیارا مسٹ وکنا است خوز مچ ٹائم پاس کرنے کی تینا کتاباتی پٹا ٹرافتی ٹھیکنے سی کتاب دو بس ارانا پینے میراز کہہ رہے خواجہ عنایت ساگر نا سی کتاب سے داٹی عنایت ساگر تینا انشائی غاتی لکھا نہیں تو ایدہ کتاب خوانے سا جاگس بسٹ سر مسٹ داڑے عنایت جان لکھانے اس جوان وسنتس زبان نزیہ سمجھ تک عنایت ساگر تینا کتاب ڈی لکھانے درو نیم روچ نا دیان ای تو غٹی ہناٹ کے مولانا نبو جان چتوئی بس کنا کاٹمنا خڑکاتوس کنے اسی کلیتستس پارے الدا کلیتے خاننا میریٹی اسے صندوق اس تخو کے وہ کہنے سے کلیت استیس اور پارے حال دا کلیت ہے کلیت مطلب اس چابی اس رکھے کلپنا چابی مرک چابی استیس اور پارے دا کلیت ہے خانن امیر کے سے صندوق استی ہو کے او دے مل نا زبان ہموٹی بندے نا رواج نا دستار نا ثقافت پازوارک تی خوکو ای کلیت الکوٹ سما کرٹ کنا جندنا صندوق کاٹم کنا جندنا صندوق کنا کاٹم رہا تے خوکس امو دے ملاٹ اوٹی بیر کلم کاپی تے خوکسر او کام پتہ والا غریبی نزیہ لکھانے غریب نوراٹی اتا خوشبو زباد نا گند تالانے امیرا تا وراٹی ڈونڈا تا گند تالان اس ای پاریٹ دا غریبی نشانے مطلب وہ اراٹی مطلب زبان اور ثقافت نزیہ لکھانے تو حقیقت ہے کہ اگر نن تینا قلم اور کاپی صندوق ہٹی تخین او دے کلف کن اور صندوق کاٹنا کے رہا کن خاچن تو نکی ننا زبان مونی ہنو نکی ننا ثقافت مونی ہنو انت جانا پاننگ نا مقصد آدھے کہ نن ہمو کلیتی افن ارا کی صندوق نن ارا صندوق ہٹی نن تینا کتاب و کاپی بند کرین نن او دے ملن اور نن تینا زبان تینا ثقافت نزیہ کارن کن نن تینا زبان نزیہ لکھن نن تینا ثقافت نزیہ لکھن نن تینا اسے پہچان اس جوڑے نن تینا زبانے پورا دنیا ٹی پہلا فین پورا دنیا ٹی ہر کس پائی کے براویم اسے زبان اسے امید ہے عنایت ساگر نا دا انشائی اکنوے پسند برو اور دافتا زیا ننو عمل کرون نن تینا بندنگا صندوق ملون اونا تہان تینا کاپی و کلمی کشون تینا براوی زبان کی لکھنگ نا کوشش کرون نن ادب نزیہ کارم کرون نن براوی ٹی لکھون نن شعر لکھون نن غزل لکھون نن تینا ثقافت لکھون نن تینا ثقافت مناہتون تو انشاءاللہ ہمو دے مرف کی ننا زبان نا اسے بحث بھلو پہچان اس مرو امید ہے کنا دا ویڈیو میں پسند مرو ملینا انشاءاللہ برو کا ویڈیو ٹے اسے پین پوس کنوز رنگ سے تون اے وقت اس کام کنا کنڈا نمی کل سلام مرے اللہ تینا حفظ و امانتی نانے و نمی کل تخی واسلام